هي هڪڙو شعر آهي جيڪو هي کوسي جو آهي پير بخش کوسي جو هي اهو کوسو نه آهي جنهن جي گهر ۾ قرآن شريف نٿو هجي ۽ ميهڙ جو کوسو ڪونه هيو هي اسانجي ڳوٺ جو ڀرسان مان به ميهڙ جو ئي آهيان پر اسانجي ڳوٺ جي ڀرسان هيو هڪڙو فقير ماڻهو وڏو درويش ماڻهو ڏاڍو سٺو شعر جيڪي ڪونجون اتان هلنديون آهن جڏهن پنهنجي سنڌ ۾ اينديون آهن پنهنجو روزگار ڪرڻ لاءِ مڇي مارڻ لاءِ چڳڻ ڦرڻ لاءِ ته انهن کي جيڪي تڪليف آيون آهن اهي ان بيان ڪيون آهن لڳندو ائين آهي ته ڄڻ پکين سان گڏ پاڻ به پرواز ۾ اڏامندو اچي ٿو ۽ ڳالهيون سڀ ٻڌائي ٿو وري جڏهن اچن ٿيون سنڌ ۾ ته انهن سان جيڪو هنج پکي انهن کي تڪليف ٿو ڏئي ته اها به ان بيان ڪئي آهي اها ڪيئن ٿو تڪليف ڏئي ۽ اهو سڄو ان شاعريءَ ۾ پڙهيو آهي ته چئي ٿو سچو نانءُ الله جو ڪريو دل سان ياد سانوڻ سڱون کوڙيون بڊري ڪئي برسات ڪونجن روهه ڦٽي ڪيو، سانگي ڪاڻ سات. اٿيون اسر ويل جو، پرهه ڦٽي پرڀات. ٻولي وائي وات، ته وڇڙي ڪان ولر کان. چئي ٿو وڇڙي ڪان ولر کان، ته پوء پوين ڪان. پاڻي آنن ۾، گڏيو ساڻ گمان. ٻچا هت اسين هت، ٻچا هت اسين هت ٻيٽ تي، پرتا رب رحمان، وٺي سور سامان، رڙي نڪتيون روهه مان، روهه جبل مان رڙي نڪتيون. جت رڙي نڪتيون روهه مان، وٺي سور هزار، آڏو لنگور لڪن تي، وڇوڙين ولهار، ڳاريون جن ڳٿن تي، آڻي ٽنگين ڄار، بندوقون هڻن برن تي، ڪن سيهي جا سٽڪار، ڪان هڻيو ڪيري وجهن، ڪن جيء جگر کان ڌار. اهو پهه پچار ته پکي پروڙين پاڻ ۾. پکي پاڻ ۾ اهو ئي پيا رڙيون ڪن ته ڌار ٿا ڪري رکن، ماري ٿا وجهن. چئي ٿو پکي پروڙين پاڻ ۾ ته ڏين ٿڪيء کي ٿوڻيون. جيڪا ٿڪجي پوي يا جيڪا زخمي ٿي پوي ته ان کي ٽيڪون ڏين، ٿوڻيون ڏين. ٿڪيء کي ٿوڻيون معنيٰ ان کي ٽيڪ ڏين. چئي ٿو ته پکي پروڙين پاڻ ۾ ته ڏين ٿڪيء کي ٿوڻيون ته موٺ لوڙ لئن ۾ ڪم پڪائن ڪوڙيون. موٺ لوڙهه اها سبزي آهي جيڪا پاڻيء ۾ ٿيندي آهي ۽ سنڌ ۾ هوندي آهي اڪثر ڪري. جتو هلي چونبن ساڻ چوڙيون موراکيون منڇر جون. جتو موراکيون منڇر جون تڏهن هنج پيو هيري. هاڻي جڏهن هو منڇر تي پهتيون ته هنج ڦري آيو سائين هنج انهن کي به هيري پيو. هوريان هوريان ته چئي ٿو ته موراکيون منڇر جون تڏهن هنج پيو هيري ته ڪونجڙي ڪونج ڪيئن آئينء ملڪ اسان جي ميري ڪرڪڻ سان ڪوهي وڌئي جيء اندر جيري هاڻي ساجهرئي سويري سايو ڪجانء سڱ جو ته ڪونج جواب ٿي ڏئي ته سڱ ڏيڻ سنڌ ۾ آهي ڪميڻي جو ڪم آياسين تڏي تنهنجي توکي ڪو نه پيو ڀرم. پرديسين جا پير بخش چئي جڏهن ايندا ڏينهن گرم ته موٽي وينديونسين ملڪ تي. دوستو شعر ڪيئن لڳو؟ سٺو لڳو هوندو گهٽ ۾ گهٽ کوسا ته هن کي جيڪو آ سو شيئر ڪن باقي ٻيا نه ڪن ته نه ڪن سمجهو سائين توهان جي وڏي مهرباني پيج لائيڪ ڪيو شعر سٺو لڳو هجيو ته ڪمينٽ ڪيو ۽ هي کوسو هڪڙو بزرگ فقير هيو ان جو مان توهان کي ٻيهر به وري ٻيو هڪڙو بيت ٻڌائيندس اهو به ڏاڍو جيڪو آهي سو سٺو هيو ۽ اميد توهان کي پسند ايندو اوڪي الله حافظ.